بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے جتھے اگر ہوسو ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت نال ہوسو۔ رمضان المبارک نا پہلا روزہ تے دیہاڑی تقریباً ٹائم ہوئی گیا 2:15 نا، ظہر نی نماز پڑھن چلے ہاں۔ اور مزے نی گل اے ہے کہ ساڑے بٹ صاحب نا وی اج پہلا پہلا ہی روزہ وا۔ بٹ صاحب اس قابل ہو گئے کہ روزہ رکھے نے۔ بٹ جی، کیا تاثرات ہے؟ بھکھ شک لگنی پئی کونی؟ تریہہ لگنی پئی، پانی پی کے نا تھوڑا جا۔ خیر ہے نا، نکیاں دیہاڑی ہونی نا افطاری۔ نہیں موڈ؟ بٹ روزہ رکھیا ہی؟ ماشاء، روڑی آنی را موٹر سائیکل۔ نال جناب انشاءاللہ تساں کی اج اپنی مسجد وی دساں، کسا بندے ریکویسٹ کیتی سی سپیشل کہ جڑا نا مسجد نا کم کتھا تک پہنچیا، تھوڑی جی ویڈیو شیئر کرو۔ جلنے آں نال، او وی ولاگ نا حصہ بناساں تے تساں کی پھر جوائن کرساں۔ اے تکی سکنے ہو مسجد نی تعمیر نا کم آہستہ آہستہ جاری ہے۔ بٹا تکی تے کراس کریاں بھائی، پار جاساں تے ہن روڈ ہے ذرا کراسنگ تھوڑی مشکل ہوئی جانی نا۔ جان دے۔ اللہ رکی جا۔ اٹھنے اٹھنے آئے نہیں۔ چلو۔ بٹ ساڑا ڈرائیور بنی گیا جی، ماشاءاللہ، چیک کرو۔ پیر سوادے نہیں پہنچنے کونی اس تھلے، لیکن انلیگل ایکٹیویٹی وچ ملوث آ۔ اور اس نے نال پورا پورا ساتھ دینا پیا میں وی، تے اگر ایسی پوڑیاں نے تاں نال نہیں پوڑساں، تے میں ڈکساں تے اسی پھر چھوڑ دیساں۔ تھوڑے اگے کرو نا، سوہنا جا کری پارک کرو۔ اگے چلو۔ ریت شیت پئی، اٹاں شٹاں، مسجد نی تعمیر نا کم ماشاءاللہ جاری آ۔ اپر جلساں تساں کی چھتہ اپر وی دساں۔ تے پہلے نماز پڑھی کنا، پھر تفصیلی تساں لک دسنے آں جی۔ اے جناب اس پاسوں انٹرنس ہے، تکی سکنے ہو ماشاءاللہ اتھے لگسی مین گیٹ۔ ہن باہروں روشنی زیادہ اسنی پئی تے اس وجہ تو کوئی کلیئر نہیں ہون لگا۔ میں باہر جانا تے باہروں پراپر اسنا تے تساں کی پراپر ڈیسٹینیشن دسنے جی پراپر۔ یہ اساں نماز پڑھنے سے اتنی دیری چ آ گئی اور بجری شجری۔ اچھا جناب، اے مین انشاءاللہ انٹرنس ہوسی۔ اتھوں اندر جلساں تے اے چیک کرو۔ اے باقی ماشاءاللہ سارا اے وسیع و عریض احاطہ ہوئی گیا، اس تو علاوہ اس پاسے وی احاطہ ہوئی گیا، اے قبرستان شریف آ۔ تے باقی انشاءاللہ اتھے سارا جڑا نا ماربل شاربل لگسی، اے مزید پختہ ہوسی، خوبصورت ہوئی جاسی۔ باقی اندر بچے بیٹھے ہوئے درس آلے، قرآن مجید نی تلاوت کرنے پے۔ اچھو جلاں ذرا تھوڑا جا اندروں وی تساں کی لک دساں۔ اللہ خیر تے بیڑے پار۔ اے تکو ماشاءاللہ بڑا خوبصورت، اللہ رسول نے ناں لکھے، قرآن مجید نی آیات لکھیاں تے بچے بیٹھے رمضان نیاں برکتاں لٹنے پے سارے۔ مزید ہن اگے چلنے آں، تساں کی دسنے آں کہ جڑی نویں کنسٹرکشن ہونی پئی، وضو خانہ وغیرہ، اور اگے مزید کتنی کنسٹرکشن ہوئی۔ اے اپر تکی سکنے ہو، اتھے وی جناب نمازیاں نے نماز پڑھنے نی جگہ وی ہے، اس پاسے وی نماز پڑھنے نی جگہ ہی ہے۔ تے فی الحال وقتی جڑا بنایا نے نا وضو کرنے آستے جگہ، او اس پاسے بنائی وی۔ اتھوں اگے اچھی ہے تے اے وضو خانہ تیار ہونا پیا۔ اے وضو خانہ جے لائٹاں شائٹاں کوئی نہیں لگیاں، نہیں تے لائٹ لائی تے تساں دساں۔ اے وضو خانہ ادھر شروع ہو رہیا ماشاءاللہ، اے سارا وضو خانہ، اے سامنے اگے استنجا خانے وے، ٹھیک ہے جی، غسل خانے۔ جی، چھتہ پر اساں اچھی چکے ہیں۔ اے سیکنڈ فلور آ، تھرڈ فلور اپر آ، اتھے وی چلے جلساں۔ اے سیکنڈ فلور اپر واش رومز ہوسن۔ اے نمازیاں نے نماز پڑھنے نی جگہ ہی ہے، اور اپروں لک کس طرح نظر اسنی، اے تساں کی دسنے آں۔ اے ماشاءاللہ۔ باقی اے جڑی جگہ ہی ہے، اے آلی سامنے آلی، اتھے اگے لگسی جناب او سفیل پھرسی، تاکہ کوئی بندہ تھلے ٹہی نہ پوے۔ باقی اے روشن دان بنایا نے، اک ادھر تے اک ادھر، تے او اگے سامنے۔ اگے جلنے مزید چھتہ پر، اپرا فلور آ، چھت مین جڑا مسجد نا تساں کی او دسنے آں۔ اللہ اکبر، اللہ اکبر، ماشاءاللہ۔ اے جناب مسجد نا مین چھت آ، سپیکر۔ چھتہ پر اچھو تساں کی محلہ پورا ہی نظر آ جانا، سارا محلہ تقریباً نظر آ جانا۔ اے مسجد نا پرانا چھت آ، او اگے تے نواں جس نے کھلتے ہیں۔ باقی اتھا محراب بنسی، مین انٹرنس اتھا ہی تھلے، تساں کی پتہ وا۔ اے جناب ماشاءاللہ، اے ساری صورتحال ہے۔ فائنلی جناب اساں اچھی چکے ہیں مسجد نے باہر، تے اتھے بیٹھے بھائی ہور اتھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا اکٹھا کرنے پے ہو؟ چندہ برائے مسجد۔ کہڑا لسنے صبح تے کہڑا جانے ہو شامی؟ صبح اسنے 8 بجے۔ 8 بجے۔ 4 بجے، 4:30 ہوئی جانے۔ 4:30 واپسی۔ ماشاءاللہ، اے تکو نا جی، راہ گزر جڑے او وی مسجد نی تعمیر اپنا حصہ بنانے پے۔ تے ماشاءاللہ ادھروں قاری صاحب نی آواز آئی، اندر چلے گئے، تے باہر اچھنے تے انہاں کی وی اساں ویڈیو نا حصہ ضرور بناواں، لیکن او ماڑے خیال اچ کوئی مصروفیت اچ ہے۔ ہاں، مسجد نا کیونکہ کم شم جاری ہے، تو ذرا ادھر گئے چلے، نیکسٹ ٹائم انہاں کی وی انشاءاللہ اساں ویڈیو نا حصہ بناساں۔ باقی ہن ٹائم کافی زیادہ ہوئی گیا، تے ماڑے خیال ہے چوکا جلیا کوئی دیں شیں، باقی جڑا افطاری نا سامان آ کلیکٹ کریے تے مڑ گیا۔ تے میں جلنا ہن ذرا بٹا کی لوڑنا، بٹ کتھے آ، اس کی کلیکٹ کریے تے پھر جلساں۔ تو یاسر بھائی، اللہ نے حوالے، اللہ نے حوالے۔ آنے سے میں نال جلو، پر میں آیا ماڑے نال ایک امپورٹنٹ بندہ، تساں اس طرح کوئی لفٹ پکڑو تے پھر جلساں۔ ٹھیک ہے، اجازت ہے؟ اجازت ہی ہے۔ دعا یاد رکھیا پھر، ہے۔ جزاک اللہ۔ اللہ نے حوالے۔ بٹ کی لوڑنا ہے اس نے کہا، لیکن بٹ گھر کو نہیں آنے جی، سپارنا پڑنے اس تک گیا وا۔ تے میں ہن ویٹ کرنا پیا کہ بٹ اچھے تے اس کی نال کھڑاں، کیونکہ اس نا پہلا پہلا روزہ تے اس نی پسند نیاں کوئی چیزاں آنساں تاکہ افطاری کرے، مزید اسی موٹیویشن ملے تے پھر جناب اگلے روزے وی رکھے۔ تے جب تک بٹ اچھنا میں اتھے لیٹنا، قیلولہ کرساں تے پھر انشاءاللہ تساں کی دوبارہ جوائن کرساں۔ ککڑو کڑو، تے فائنلی ادھر بٹ صاحب وی آ گئے۔ تے چلو جی بٹ جی، اگے آؤ جی۔ ایان بٹ سائیکل چلانا پیا۔ بٹا روزہ رکھیا ہی نا؟ ویری گڈ، رکھیا ساس، ویری گڈ۔ ٹائر بنانا سائیکل نے؟ ہیں؟ چل بٹا ہوئے۔ ایان بڑی ڈاڈی ویلنگ وی کرنا ہے جی، یہ صحیح، موٹر صحیح دسا تک ہے۔ ایک ٹائر چلائی تے سائیکل چلانا ہے، اگلا ٹائر سارا کھلا کرنا، تے پچھلے ٹائر پر سائیکل چلانا۔ بہرحال انشاءاللہ موٹر سائیکل تساں کی دساں۔ چلو جی بٹ جی۔ فائنلی جناب اساں حبیب چوک پہنچی آئے آں۔ کچھ چکوریاں، سموسیاں، کوئی رول شول گھننے آں پے تے جتنیاں دکاناں ہی اج ہر پاسے ہی رش ہی نظر اسنا پیا۔ او پار تکی سکنے ہو، اتھا وی آہستہ آہستہ رش شروع ہونا پیا۔ اتھا وی جناب ہے سارا سامان پیک ہونا پیا، چکوریاں شکوریاں۔ ترے درجن درجن او سموسے، درجن چھوٹے تے او رول درجن۔ تے دہی وی چاہی نا کوئی 1.5 کلو، کلو ایک چاہی تے ادھا کلو بکھرا ہے۔ او نیک اور غصے چ آئے وے نے ڈاڈے، پہلا روزہ ڈاڈا لئی گیا نے۔ بٹا، اور کوئی چیز؟ کلفی؟ کلفی گھنی تے ماٹا بھی جلساں اندر اتھا ہے، اتھے کلفی چنی۔ ٹھیک ہے، مہربانی، شکریہ۔ بہو راشن اج پتہ نہیں چلنا نے کیڑے شاپرے ہتھ پاں تے کیڑے کی نہ پاں۔ لپڑو جی بٹ جی، لپڑو۔ بس تقریباً کچھ نہیں رہنا، اساں سارا مال اپنا چاہیے۔ بہو رش آ، باقی تے سمجھ نہیں لگنی کہ کیا کراں۔ کلے بندے تے باقی بچے ان ٹرینڈ ہے۔ آہا ہا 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 ہا، ہانڈی چ کیا بننا پیا؟ چکن، کریم والا چکن آئی تے بڑے مزیدار خوشبو اس نی بھی، وائٹ چکن بننا پیا۔ پکوڑے کون بنانے پے؟ ادھر محلہ چاٹ بننا لگا۔ واہ جی واہ، چاٹاں نی تیاری ہونی پی۔ واہ۔ پاپا ہور بیٹھے، انہاں کول پچھنے آں، روزہ کیسا جانا پیا پاپا؟ کیسا روزہ جانا؟ جی؟ اج تو پہلا روزہ ہے نا، کیا سی روزہ؟ کیا وجہ؟ چہرے نے تاثرات کچھ ہور بانے پے۔ کچھ بھی نہیں ہے نا ویسے۔ کوئی بھوک، کوئی پیاس؟ کچھ بھی نہیں۔ ہے؟ پیاس کوئی نہیں۔ آخری فیصلہ ہے؟ آخری۔ چلو جی، پہلا پہلا روزہ تے ذرا بس ہن ٹائم ہوئی گیا عصر نا، مزید گھنٹہ ڈیڑھ ہی آوے تے اس تو بعد انشاءاللہ افطار کرساں۔ باقی ماڑا خیال ہے جلاں چاچی ہورن گھر تکاں کہہ بنانے پے پہلی افطاری آستے۔ اندر جلنے آں، تکنے آں کوئی پکوڑیاں شکوڑیاں نا سامان بنایا اسی نے افطاری آستے کیا تیار کرنے پے۔ لیکن او اتھا تے لگا تالا، اتھا تے تھے ہی کوئی نہیں گھر ہی، انفارچونیٹلی۔ چلو پھر مڑساں مغرب نے ٹائم۔ فائنلی جناب، پہلے روزے نا سورج جڑا نا غروب ہونا پیا، اپنے اختتام کی پہنچنا پیا۔ تے بس میں بھی ذرا ہن تیاری کرنا، گھر آلے پاسے نی جلیے ذرا افطاری شفطاری نا دسترخوان سجائیے تے انشاءاللہ روزہ افطار کرساں۔ روزہ کھولی رہیو، تاں وی اگر نہیں کھولیا ہے تے انشاءاللہ کھولسو تاں دعاواں چ یاد رکھیا۔ انشاءاللہ تساں ہی ملساں ایک ہور نویں ویڈیو وچ۔ تب تک اپنا خیال رکھیا، دعاواں وی یاد رکھیا۔ اللہ سوہنے نے حوالے، پاکستان زندہ باد۔ بائے بائے۔